دخل بامان ورين اللي ذوي ذي فروني قبل دخل بامان ما يقدر ثلاث نسوفني فاكر وصان ما يقدر ثلاث نسوفني فاكر وصان هذي انا لا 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 ولي لا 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 هذي انا لا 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 ولي لا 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 هذي لا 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 علي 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 الكناري علي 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 ماشي اسكابي شي اسكا علي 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 Shieska, ade ade ade. Shieska, ade ade ade. Shieska, ade ade ade. سنرنو هاي وديني غايب عشان سوخي سنرنو هنقلاجي يسكا ولاش يسين رفدا قرو هنقلاجي يسكا ولاش يسين رفدا قرو هادي لا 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 ولي لا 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 هادي لا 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 ولي لا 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 هادي لا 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 علي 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 الكناري علي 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 ماشي يسكا بيلي زلفلون كلامار دوشيرة جلايدون دي راديو نيميديا Yeah.
Live USA. Connexion Radio Numidia. Salam alaikum à Zulf Laoun. إن سفليدن تمسفليدن وسدرر نميديا الزولف لوان نصفي سوان غرغورنا غقلاغ نملالد إيتي كلت نظاني وكنا نقيم جميع كي دقسكسي نمالساقي أسا غمسلاي أديلي غفد اللدغة غفتر بعت نجي أسكا نتمورث لقبيل إن فقلنا أساقي ديوان وميوير ريت حمل المطاس لدغة داقي دي ماريكان أطاسي ديو غنكا لما يونجي أسكا سيسم ندويشر فلاسن وقيد مس لعمرة ادويشر إي دي لن كي نسريد يارانا أسنين أزو لنصفي سكر وسدرار نيميديا الزول مختلين الزول شلون لاباس الحمد لله الحمد لله مس العمراء دويشر أطاس إكي دي الصوت راني وكنتي لي الدين في قيل الحرمة داقيني غورنا دغا نكني سلفرح دا مقراني كيد نملال داقي مزران داكني إيضار نيك بدان أورير ندابخ لكو تشيرتو ظهر ذي تربعت نات دولة سينكين سبود إغماد مقرن سبود مكاني تريد اسميك سورة غادي ترفعت المزيان القبيل خاسو لما تراق لك سورة رضي ترفعت الخروب تعداد داغني دي ترفعت بليدة داغني ذوطة السد المسلاي الساقيني غف أم شوارينك ذو قنار أقيني بودل إيه غادا كيني أنصو في سكيتي كلت نظن أسيني داغنا زولي عزيزي قلن أولاد نتا داقي غادي ونيك حملنا طاسة طاس العمارة دويشر وغانا ثاني يساد وكان أدي لغاك يدي دي تملي لي تمدي ثاقيا أتزول عزيز ولا تشيني أتزول سمية وزبا عمارة الشاب أتزول فدايك مثل الصباح لباسة أنا دي سل زغا العمارة ما دي سلد السلة يسمو بنا زل سونا الكوليتيك النظام تنمي في مد الحوث ما تجي في وكنا بنتخاو السفر سفر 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 شاملني على صار كم في جرات لي بس ك كمان ك في تمام الكل مو الحمد لله أني الله أبور وكنا نسمع من غشية كم في جنات ده كم في مكالمة جا وكم في كل جيل عن من جنات ده كم في بانجيني كي تم مزيا كا أوكي بس والله تترات مزورو ترك فكا مس دويشر امكي تفدي ضم شواريك دي تلبعت نجيسكا دنوتني ايك دي ساولن من بعد مي ولا انا مكتورا رضقات دولا ناغل كتشينيس بغماضي تخدما فروق حظ تسكل صديماني لا دي فزورا شمس دي جاخد مغا لطرسبكسيون لزاني 2014 فتاريو مكني انرني فات مكيف نتن على الوقت بوغا كوب دالجيري donc je me suis marié au Sahara, je me suis la chance de jouer avec Nelson parce que l'équipe c'est bon a été faite. Par la suite, je me suis rendu à une autre sélection, à la sélection en Angleterre, qui était en août 97. Donc c'était la deuxième année junior. Donc c'est unique, je me suis réuni Nelson. Ben voilà, juste après deux ans, je me suis commencé à avoir une équipe en senior. À l'époque, c'était notre entraîneur Dugar Gelo. Donc, le mois d'Arhmonia, il s'est dit que c'est un service à le monde, c'est vrai que bien. C'est dynamique, je me suis réuni. On a ramené en l'année de 2011, 2010-2011, ils l'ont capitalisé.
نعم وضغا إميت ليض لكترفات نجي اسكات بويد تلغو غان الدزاير بويد داغني تقفوش الدزاير بويد لكاف داغن تولا رض يدسن ويقيني يوك أرنان دك جيغ ميه ويك ديشان العمارة دويشر إمي نزران دك نتاسي بويد إيتر بعتاقي بغيغ مولاش أغلي فداغ بحكوض شويب غاف إسقوى سن السعداد دي تربعت نجي اسكا مخيطو في ضيماني فدينا بيان سور اسمي اللي اسمي كم توجو مدير بيو لن وارد شوية كم ما سبت نيه واني طان جاني تو سا يتني ومونك تكسبرينس تو سا دونك بابا سويت شوية شوية وانا بيان سور اذك نطرا غاي سيني تو سا دونك ما في بليزير دي بارتيسيبي اي نفر l'équipe de l'équipe de Lyon, par exemple, j'ai eu quand même trois championnats d'Algérie, une Coupe d'Algérie, j'ai participé à une demi-finale de Ligue des Champions, deux Coupes d'Afrique de Cap. Donc c'était un plaisir pour moi et un honneur aussi pour toute ma région. Oui. Bon, mais c'est pas juste en 2011. Est-ce que vous avez raison? Oui, la mère. Pour quelle raison tu as quitté la GSK en 2011? Je suis rare que tu quittes la GSK. Je suis le problème avec les dirigeants. Non, j'ai pas eu de problème. C'est juste un petit malentendu. Parce que il a voulu, soi-disant, une chose que je n'ai pas acceptée. Amicalement, le plus normalement du monde, il m'a proposé d'intégrer le staff technique. Mais là, c'est pas le moment pour moi, je dois encore jouer. L'affaire, c'est ça, répéter que vite. C'est la raison. Et puis, une chimie, je voulais pas qu'il y ait beaucoup d'incidents, de problèmes, de polémiques beaucoup plus sur la chose. J'ai préféré quitter le club dans le club. Voilà, comme j'ai été toujours de l'équipe, quelqu'un de sérieux, quelqu'un de... J'ai remarqué ça, tu es quelqu'un de bien, de calme, quand tu même tu as cette éthique sportive. هكا كي ودغام بغيغ تزرغ نكيني انا مس دويشر مايلا تندمض غف تمليليت هكا كي متليض لك تربعت نجي اسكا بغيغ ازرغ مايلا تندمض ميد تخرض سينا لدغا اها يروح لعمر عزيز هذا يغلد نعم سرفة غيز من الخيوط نعم ني غيد مولا شو غيليف ميلا تندما بس نفيت تخرج سي تربعت نجي اسكا ناغ نعم ناغ توفيد مني سي نورمال سي نورمال سي نورمال تندما بارسك Peut-être pour moi, c'est, mais c'est peut-être actuellement, c'est pas le moment pour la quitter. J'aurais pu peut-être continuer par deux ou trois saisons et puis finir ma carrière à la GSK. Ça serait un grand honneur. Malheureusement, ça n'a pas été le cas, mais je ne regrette jamais les années que j'ai passées à la GSK. نعم اتس بوداكي دينان مس العماره دوي داكي كيتبع نند داك نحملنا اتس ايني تخدمت ونند داك نكتدي ونهر يلغو غنغلي شامبيون يخدمن اسم من تربعت لا جي اس كان صوره غنغ سدهب تورا امي تروح غير الخروب فغان ادوالين مايلا تتاكد اكني تتاكد دي تربعت جي اس كا تورا رض دي الخروب إيه من قدري من ناخذ حملت تقول ما كنت حملت جي اس كا بون لي سميث كان لي كونديسيون سون با لي ميم نعم اي بي ل لو كلوب صدير لو مون دي كلوب ني با لي ميم
Mais je vais dire le joueur, il est quand même ambitieux. Donc, il va finir sa carrière et on en son d'abord. Mm-hmm. C'est primordial pour le joueur lui-même. Et puis, le, à la GSL, il faut les couvrir parce qu'il doit. Donc, c'est vrai. Ok, Guillaume. ودغه نوال هذاك نطاس بوغورن يقلان دي تربع تاقيني لدغه تاقرايقي سقسمي تروحا بغرس تبع هذا شو يقدرون دي ناغورسن و زمرا ذا ذا دم سليد مولا شو غلي فغفايقي ادن سلي هي كيغينيا اتضرو هطار ستيليفون وقيل يلوغ فور دي ناغورون كا ويرنا الى قد نني داك العمره سان دي طوموبيل دا غادي تمسلي كي الناس حسف ويكي كان لي زاليا ديريكت ما كنقار صوتني مسفلي دا انعام انعام اقلاغ داكي زرعاتك سلام دي سميت يقزم وسي ولا ثنيت لي كونديسيون ماشي كيف كيفي ثاني من بعد يقزم وسي ولينك Voilà, mais les conditions ne sont pas les mêmes, et même le club, le monde du club n'est pas le même. L'Algérie, quand même, c'est le club peut-être le plus grand en Algérie, le plus connu, peut-être à l'échelle continentale et tout ça. Mm-hmm. Donc, c'est toujours un regret de quitter un club comme ça. Voilà. نعم ثنمير أسيني غزولي مثلا ياسين ولاد متاير ندر غرنا غسي ولني ظنلو أزولي ياسين الو ازول فلون ازول عسلامك ثان يدنا مثل مراد وشر زما دسكت تري وينك داكور ثان مرت تا غوري سمك على مرا ازول فلك صافا صافا كيما صافا الحمد لله افا كي تشكر عفوا انا كي تفكي هذاك كي تقدم هذاك كي جي اسكا كاس مثل هذاك كان جي اسكا السنين اللي تروحوا ضل على الرأس بركان قسم اللي تروحوا ذم جونا كنا فبض أروح نيجي ياسكا الله شو السلير والله كنا سمعك إنك ما أول بس كنا عطيك صحة ضبا في أكيد شنيا اسمي سمعتني و كنا فلط سير تاخذوني كدينا كنا سنفير دوم بليزي بس كده avec les années que j'ai passé dina et tout ça et couleur c'est vrai que ça me touche profondément Mais la loi du foot, la loi du sport, ça a été toujours comme ça. Vrai, Dina, je suis représenté de la valeur de la veille, c'est Goulik, je suis un vrai cabine, c'est défendeur, c'est le symbole qui est un GS Camp. C'est normal, c'est normal. On a la situation. Attends, je viens de voir le match et puis je ne l'ai pas vu tout entier. J'ai vu quelques minutes qu'il y a quelqu'un qui vient de perdre 4 ans contre Stéphane. Contre Stéphane. Voilà, donc quand même, à mon avis, ça a touché le fond. والله سي مالور انا كيف طلع القائمه مشكله plus jeune par rapport à ça, parce que la GSK date depuis X temps. Et puis, à mon avis, les Nougavis, c'est mal. Donc, c'est pas mon amateur qui vient. Peut-être à des statistiques, même aussi, peut-être dans quelques années avec les gars. Mais par rapport à la gestion du club, par rapport à autre chose, à mon avis, c'est pas le moment. Et puis, la politique est bien intéressante. Mais là, je me suis dit, franchement, pour que les gens. نعم ثمث نروح غريغ زرم قران السيني غزولي اسماعيل
زول مثلا زول شاب بنيتي كتام زفيرة جنمي جنة ونكي تان مرتي كتان مس دويشر لعما رايد ناغتم دي تاقيا ولا الغور زول مثلا ما راس فرح ذن قرى الميت وحضر جنمي زول زول ميت مول زول حيث حيث فأيك تايونس كتان مثلا ما را وي يا فوالا باغا اغتصام ذاك الجينيا اين ديشبور نايك اين اشبور نايك اللي دخلان كتبا أوزان أين يتفجرنا كجيا دي كران جوار أين كل دي ماهي فارغ التعب والمكان فارغ والله ما فهم أكيد تسمت دهدارات وجوار ديسنا الله جيس كام عمي أنت أخاك سبيا سوما دا عن جوار دانس كلوب أتوار ديلاك كلوب أجيب ديلان كلوب أعطيك صحة غاية سنة أوزان يعني دا غطش خمس بياني والله ما فهم أكيد مستمر سمحيه كان أختار الجوار دي في دل كلاب نامي أنا غير تبدي الخنة اللي كلاب نامي عشاك فوق تبدي الكلاب أنا عندك وقفي تنطر كابانك وقفي لابنسي دي جوار لوي مام بارس كنت تفر الشارش بوكو دي بوكو اللي تمسن كاد دي الارجان وكو سا il joue pas par amour par exemple le club ma dinari on a des tout et puis dans la politique tout le monde sur le web mais il y a pas de contrat zama mais on travaille les européens on travaille dans le niveau des contrats de cette rare qui n'est six sept années et demi de suite vous connaissez des contrats courts justement l'année passée ils n'auraient des contrats obligatoirement deux ans. Sinon, les joueurs, chaque année, ils changent de club. Et puis les joueurs ne sont pas payés. À chaque fois, il y a le problème d'argent. Mm-hmm. Par exemple, j'ai quitté la GSK ou faire des maillots d'une chorobe. J'ai payé une faute de départ. Mais j'ai fini par déposer mon contrat pour récupérer mon argent. À ce jour, je l'ai pas encore récupéré. Donc, il n'y a pas de problème, mais c'est une glace. Ami? C'est normal. Dernièrement, on a donné une commission de litige, soi-disant pour défendre l'intérêt du joueur. Soit on a donné le joueur obligatoirement, il est payé. Mais ça, ce n'est pas le cas. Voilà. Donc, le joueur, il est en train toujours de chercher à changer de club pour ramasser au moins un chouïa, où il s'est déjà la place. Mm-hmm. Pas mal. Mm-hmm. Donc, c'est l'intérêt personnel qui rentre. Yes. Voilà. Merci, à tous. Merci, Aziz, qui est là, à savoir, vous avez dit que tu n'es pas là, mais tu n'es pas là. Oui. شو تقرأ جديد سبورتين جيس كان قسم نتاس زحنا الستاد اسكو سي موك سي لي ريزولتا نا سي لي جوار نا سي لي ستاف تكنيك نا سي لي فيقان سي لانتوراج دي كلوب بو كان غيزا كي جيس زحنا نتاس لي سبورتر بون لي بوين جيت سي تيغ شاك بوين سا ان بار دو سكي فاس بون مامو سبورتر toujours, comme d'habitude, parce que la GSK les a habitués pour neuf des titres à chaque fin d'année, pratiquement toutes les années, c'est où il y a au moins un titre. Deuxièmement, par rapport à ça, parce que la GSK est décabilisée, chez si j'ose de le dire, parce qu'il n'y a plus de Kabyle à la GSK, dans la région, elle est décabilisée parce que ce n'est pas la cause de la GSK qui l'entoure. C'était pratiquement le seul symbole qui est connu en vérité de la région. Maintenant, je vois. Voilà, c'est le plus grand point que tu l'as dit, Roger.
مي بار اكزومبل انا مارا بار اكزومبل يا دي جوال مخزير ام اصلا ام اصلا مزاري برانسر ليش دي جوال سي دي كابيل سمحي باش سمحي سي دي كابيل يا با بروبليم سي كابيل انا ضرافه اسم يسوه هنا ضرافه قبل الضبو نعم وتقشيرنا كي تقشير من الدكونيا نعم مثل اكدال كان اكزومبل من بولا كوب دو لا كاف 2000 لا راه تقولي واش مي لا ميم شوز زعير باسكو سي بروفيسيونيل سوتيزون ران بروفيسيونيل اون كلور كوني اون ني با انكور اريفي ا سو ستاد بس هو ني با ني با فو كلوب بروفيسيونيل اوني با اوني با بروفيسيونيل لا جوير بروفيسيونيل ني جامي بي اون اوروبا اون طون با دو سميس دو البروبليم ديال الدارجون ولا اوني با بروفيسيونيل ني كوني On a reparé, donc on n'entend pas un entraîneur et on va dire, il réclame l'argent, sinon il réclame quoi que ce soit. Récoutez, le gars, c'est Jack Arakan, il verrait non par là, moi, il boit rien à chaque fois, il n'y a qu'il n'y a qu'il n'y a. C'est du n'importe quoi. نعم تجي تترينو ومشي تسوالي ذكتيني البروفيسيوناليزم ذي تمورت النار قوين يعني ندال On a vu ma petite expérience. Parce que nous connaissons d'abord, on n'a pas de centre de formation. La formation elle-même n'existe pas. L'infrastructure, les stades, tout ça, les moyens, c'est la base pour s'avancer. Nous connaissons déjà les chiffres. Comment voulez-vous qu'on avance? C'est pratiquement impossible. Il faut Par exemple, en D1, l'un des clubs en D1, l'un des clubs en D2, ils sont en Kharbougadani. Par exemple, les entraînements. Par exemple, les entraînements. Au moment des centres d'entraînement, mais chez des stades d'Indeslav, des machins sont entraîneurs. Un centre de formation, il est cool chez lui. Le restaurant, l'hôtel des joueurs, la nourriture, tout ce qu'il faut, la salle de musculation, la piscine, le sauna, 5 ou 6 terrains de gazon, une salle de sport juste à côté. C'est tout ce qu'il faut pour former un athlète, pour au moins espérer au moins d'avoir une bonne équipe, former de jeunes joueurs et tout ça. Mais il n'y a pas ça. Ça, c'est par exemple les entraînements. Par exemple, les entraînements, c'est des mêmes terrains toute la semaine. On peut être à la veille du match, on peut être à la veille du match, on peut demander au match, on peut être à la veille du match, on peut être à la veille du match. Non, ça ne se fait pas comme ça. Bien sûr que ce n'est pas comme ça. Pas comme ça, mais c'est un centre de stade, comment tout cela brise. Mais tu ne peux rien changer. La halle, c'est une gueule. Tu peux rien faire. Un petit peu, par exemple, Stade Saint-Juillet. Est-ce qu'un Stade Saint-Juillet, le grand Stade Saint-Juillet, il était bon. À la fin de compte, il aura les coulées.
يكون هذا مستاد استاد اولمبيك زعما تفهم زعما اللي فينا الكوب لا كوب داجي لا كوب دافريك مي في تنكريا جيم ينقصط بيان سور اه طاو صافا اونكور ستوبي سي هاد سوري والله انا كيفاش نقول لك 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 يكون إذا جيت إنت جالس سوا اسمه اسمه سارة تدي كيلين الله ما هني ما هني فاهمتش ديجا ما دونا بريبارتو فيزيك بشري بريبارتو ديكي بولا بولا سيزون قليل صف زين كيلو بدي هو بريبارتو فيزيك نو مو موز دي ديكي بدي ان انترينر جوا ان انترينر قاعد يدك تيا بريبارتو فيزيك سي كوم سا بيان سور بريبارتو فيزيك سوا تي توجور ان بروبليم لا بريبارتو فيزيك C'est toujours le problème. C'est pas tous les clubs qui engagent un préparateur physique. Il y en a qui disent, c'est un entraîneur avec son expérience et tout ça, yallah, il va pas réparer l'équipe à sa manière. Les gens, quand ils vont au stade, ils réclament les résultats, il a la réussite, c'est toujours leur équipe qui va gagner. Non, par exemple, vous pouvez préparer le physique, parce que c'est que l'italien est né à Dipou Fabro. Donc, par exemple, ils avaient de l'argent pour pied, ils peuvent encore mieux faire. Parce que, monsieur, chaque année, on se le suivi d'un entraîneur étranger. Et tout ça, une équipe de Zamé Sani, par rapport à l'intérieur, l'entraîneur étranger est plus avantageux. Pas mal. Donc, tellement il souhaite sur l'étranger, donc, il y a une chose, il y a une chose. Or, que peut-être, Smith, mais la réalité, c'est pas une sociologie, parce que chaque église, on parle de la étrangère. Ils n'ont rien foutu. La dernière fois, vous avez dit, c'est un Moldova, on est mis juste à la 4 mois, il y a des Brésiliens, mais c'est... D'accord. Il y a des Ouïna et tout ça. Alors, même pas une période, c'est une petite période, il y a tellement de Belges. Le seul qui a gagné, c'est... On parle de la chose, C'est Giger avec les gens Ifshay pour moi. Voilà, pratiquement c'est les deux. C'est les deux qui ont fait quelque chose de bien pour moi de l'Algérie. En 14 ans, demi-finale de la Ligue des Champions. Tu mets 3-1 contre le Mozambique. Tu as fait un match de guerre, qui a gagné un match de l'aller, c'est bon. Il faut accepter la situation. Je suis un joueur ياسين ولا شيت ياسين دغا وجد سلس إديوران هذا سينيغ تن مرتينيك يناد إهيغ سينيغ إي العمارة دويشر تن مرتيمي دو سيدا لو سيدا لنميديا نفغانزر ميلا يناد نكوني نفغانزر ميلا يزمر ديو غالر تربعت نجيسكا أم يورير ناغ جوغ ناغ مولاش ديل ستاف تكنيك وداغن موت بغي دارا جيسكا ما تزمر تروح هذا تولار دي تربعتن البوب شامينا اجي هي دابور تمثل في المكتوب
نعم سي tout à fait normal qu'on a donné un droit en tant que joueur logique là. Je vais accepter le plus normalement du monde. C'est pas par rapport à ce monsieur Adewine, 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 je suis rancunier, peut-être qu'ils n'ont pas reconnu le fait de partir tant d'années. Non, mais c'est ça, la loi du foot de sa guerre. Et puis, encore le mot, d'abord, je les félicite pour leur accession à la saison. Et aussi, il n'y a pas de problème. Si l'occasion se présente, il n'y a aucun souci. تن مرتينك تن نسعى أطاسك جنيون إيج فغن أزرن أنوى أسلغمي وكود يفاري مانيس نغو كود يعذل سوطاس العمارة دويشر يتوس مانويد يسان يسهل في لاثة خدمض يدس أنوى الانترينور نغسلغم الانترينور نعم بون كل انترينور إن شاء الله ميطد يسأل كل حال Puis il y a Smith un entraîneur qui passe son message le plus rapidement possible. Il y a un entraîneur qui trouve mal la même chose. Il ne trouve pas les mots pour exprimer aux joueurs, pour expliquer, pour faire comprendre un schéma tactique et tout ça. Smith, peut-être le mieux placé pour moi, c'était Moussa Saïd. Déjà, il y en a eu son temps que joueur, vu son expérience et tout ça, j'ai beaucoup appris à cause. Et même en étant un entraîneur, j'étais bien. Voilà. كي ثان مرتيك دغان ثير بويا أكود تورارض ثليد ذي تربعت ناس دولان تدرتي كي كرد سينا سينا كي نتروح دغار جي اسكا من بعد من بعد راح الخروج جي باسي جيمس توت لا سيزون باسكو سي كيستيون دي بليدا لو ميركاتو دي جي تروفي دي ديفيكولتي افيك لو بارني دوني اون سي با اونتوندي سور سارتين شوز جي ديسيدي دي كيتي راح على سعيد جافي لوبجيكتيف دو que l'équipe se maintienne dès la D2. Alhamdoulilah, j'ai réussi pour ma mission et puis l'équipe de Saïda a été maintenue en Ligue 2. اسمحي دقيقة كان عزيز بغي غنكات زراغ أميك مالاتي لاز تورارض قيوث انتربات يسعان تبوين كيقين تلغو غان تمور تبوين ثقبوش تبوين كلش يوث يرفي بويعتي مقرانين ندفخ أوضار سينا كي ندفع ديمانيك دي لا دي دو اكا دقو حريش ويسين يلان الفرق غار غوريك تشيني نغندا تورارض كيف كيف Non, mais c'est le contraire, il y a le challenge sportif qui compte. Et puis, l'un des joueurs qui peut-être a d'énormes qualités et non pas une chance, mais ma chance, voilà. Il a peut-être avoir le choix de l'équipe et tout ça, donc il a fait une semaine. L'un des joueurs qui l'aime bien de la réalité de la vie, complètement à côté. Si la loi du foot, peut-être par attirer bien dans une équipe, par exemple, si l'USMA attirer la vedette de l'USMA dans la GSK, on va déterminer la GSK, ce n'est plus celui de l'USMA. Il y a ce niveau, il y a l'atmosphère de la vie, tu ne vas pas t'adapter, donc il y a pas mal de trucs qui disent. De l'ensemble de la Geek Boy Intimia. Donc, le joueur des Filmanis, soit il est niveau Inus, soit il est niveau Inus, mais peu importe. L'essentiel, c'est l'ambition. Voilà. تنمر هذا نستعفوت سيوث تزليت صغور تربعت صغور تربعت صغور عزدين بايك غاف تربعت نجي اسكا سينا كينا دنو غالا نكمل اسكا سينا زمر ماد سيولام ستاوي السكايب على راديو نيو ميديا قيمة دا
ريغي دي مازيغان ايدينا عزدين بايك ونكوني هذا ونيني دي مازيغان ايدا ونيت مسلاين سري دوك سدرال نوميديا اساقين يوان غير يلغوغان انترباع تنجي اسكا يوراني سميس سوراخ وقيد العمارة دويشار وزيغارة ما ينايقد مخلوف امس العمارة داكن داقيني القبائل الامريكان سعنا كل ما ينجي اسكا في يوراني سميه سي نورمال يني ها بارتو ماشي كان في لي امريكان باقي نيما تن لي سيبورتير لا جيت نعم معنى لي سيبورتير كل يوم دا شو رايا غدا كينين كيني اطاس لي مايو ولا تلو سنت المدن يورا فلاسن دويشر خاص ولا ما ولاش دويشر اللي تربعت نجي اسكا مازال حملنك مدن صافي صافي بريزي الحمد لله كان ميرتي كانوا غال رياسي ناس فكا الصوات ولاد نتا وزيغا ميسعات وتروي النظام سي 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 اه كان فغاز ديناك مثلا على مرة شو ثمو غلي يصلا نغل اناليزي نيس مالي ولا كان ليفكتيف نجي اسكاي لانا كا اكتوالمون ما تقارنو ضار رستايف بار اكزومبل شغل ما توالي ما سيك ذاك الحالة كاليتي يخسارة بارابور رستايف مي دي لي ريزولطا انا تولي سطيف تم زوالو انا ساك تابعنا د كاطا ان وزارا اش شو البروبليم من جياسكا كاكتوال مو اسك سي مورال اسك سي لا كونفيونس نو جو سي با مي لازم راه كان سان طونك اونسيان جوار اكسبيريمونتي مي لا كيزما ديف كاكا وا نسمو تشبار دينا غوستي سميس لا جياسكا كنت سادي جل C'est pas problème avec les finances. J'ai déjà commencé par rappeler deux ans de ça. Donc, le rachetien à Yen, ça mort. En fait, Rajeska ne joue plus les premiers rôles. Donc, automatiquement, le rachetien se rachète. Et puis, je suis comme étant président. Chaque fois, il promet des choses. On va faire la suite, il n'y a rien. Donc, à chaque fois, c'était une déception. Je suis dit que Alors, j'ai dit que ça n'a pas été existé. Sur certaines choses, des choses ni en tête de quelque public, ce n'est plus un effet les commandes ni ça à l'époque de la GSK. Les cadres disciplinaires qui ont jamais la nuque. Sur le joueur, regarde ma fille, c'est sur le joueur, c'est la parrainerie, c'est sur le joueur, c'est avec le dirigeant, c'est le joueur, c'est le supporter. Ça fait mal. Vous dites que vous avez dit que vous avez dit que vous avez dit que vous avez ça mène au dérapage. Et quand ça dérape, ça mène vers la merde. Donc, ça, je dis, vous dites que c'est peut-être les points essentiels, sans compter les petits détails. C'est ce que tu veux dire, par exemple, c'est-à-dire l'équipement, c'est-à-dire la restauration, c'est-à-dire les stages et tout ça, c'est-à-dire la GSK, toujours les stages d'intercession, c'est-à-dire en Europe, c'est-à-dire le centre de l'Est, le Maroc, n'est pas digne pour un club. Comme la GSK, le stage d'intercession à Vina, alors qu'auparavant, on nous promet une ligue des champions, le championnat et tout ça. Donc, vous avez décidé de faire quelque chose qui mène à ce qui est de l'emploi. D'accord. Voilà. Justement, nous avons dit que ça va être l'effectif de Steff et tout ça. C'est la stabilité. Peut-être que je n'ai pas Steff, mais j'ai connu deux joueurs. Je me dis Steff, pour le faire, c'est un problème qui fait par rapport à Fouguet, il a de la GSK. Le choix, la qualité des joueurs, tout ça, c'est vrai. Peut-être maintenant, pas la question du papier, parce que c'est un des joueurs non connus par rapport au gagnant de la GSK. Mais où est Dadvix ? Par exemple, si on tire la GSK, si lui, par exemple, dit ça à la GSK, alors que lui, il est bien, bien dans la GSK, il n'est pas bien. Ça m'a donné. D'accord.
الا كان بار اكزومبل بالقاي باش نفاصي لاجيسكا يخبر راه ديرك تاع لي سما يمر ليا في الكونفلي مي علق حنا جي يروح لي سما يروح لي سما ني فيني كوني سني سني تي باي داك لو جوغ نيك ندير لاجيسكا سي فري بعد بار لا سويت يبغى رونسي سا كارير يروح للمولوديه ترى تندي قصه غير مازال في مانتيان دو كو ثاني لا في ماما مونديال فوالا زمرد مولا شغلي في دار دينير دا شو داك ديبوي ودال شو ديبوي نعم دا شو درف حظ ودال وي بوكو شوز بوكو د دامبورتون شوز ما لا تقيم ذاك كيني وحدك تخمم ماذا توالي ذي سقوتن يوك يسعد داغ ذي داف خضار ذي تربو يا انسان ادع داغ دا شو يتوالا ترف حطي دسين D'abord, il y a le Dinero, déjà en étant sportif, quelqu'un de connu, c'est pas dans un homme. Voilà, la célébrité, tout ça, le fait d'être à Dinero, un joueur de l'OGS, qui a été l'OGS, que c'est pas un club qui a été bien. Il y a aussi la connaissance des gens, l'aspect financier, j'ai fait mon avenir, je suis marié à Lahibel, j'ai deux filles, j'ai aidé ma famille. Tout ça rentre dans les détails, donc, qui fait que pratiquement j'ai fait une carrière qui me plaît, voilà. Okay. Et donc, je suis satisfait, même si je fais plus, peut-être pas fait quelque chose de mieux. نعم وذا شو تنوكتين انا غلي سوفونير اتسعي ذاك كي قيمنا ذا شفايا مثل لي ستولار ذي تربع تنجي اسكا مادويد يلهانا مادويد نديره بون يلهان كوميشن سما دينا لو سبور يا توجور ان دي او تي با سميت لو برومي شامبيون اون بار اكزومبل اون 2003 دونك جي بارتيسيبي براتيكمون دون تو لي ماتش تو سا اكليون سي تون فيرتي بور موا le championnat de 2005 aussi, 2008, les titres, je me suis dit que je suis dit que je suis dit que je suis dit c'était la défaite contre l'Isma en Coupe d'Algérie, quart final, je pense, 4-1, je me suis dit, je ne peux pas l'oublier, c'est une déception pour moi. Okay. C'était un mauvais souvenir, le mauvais souvenir aussi de la Ligue des champions de l'UF, alors qu'un qui me va revoir en Suisse, a-t-il eu peut-être assez ma dernière année. Je me compte à l'équipe de Mozambique de Vival par 1-1. Alors qu'on était à 1-1, de 10 minutes Ngura, on a encaissé 2-2. On dit que c'est un mauvais souvenir. Alors que de l'équipe Nil, Smith, on pouvait bien aller très loin. Smith vira la Ligue, dans la Ligue des Champions. وذا شادي نيض قويداك إلا دي قارن وتعاوذن دبليك دويشر نتايدا الغوغنا الشامبيون انتربع تنجي اسكا ولاش أميورار أكاقي غام نتا اختيني أنوا أميورار أكاقي نيغ استواليغ تحملوظ أتوالي ذا مكي تورار وتحملوظ أهات أتعنظوظ نعطي لذا منتا أبي ذا منتا نعم اسم الله جانا وكفورا يوكو دي سو درسي نعم دي سو درسي هو دي سو درسي حنا بيقو مارادونا أطار زيدان كي مارادونا لك زيدان نعم مارادونا زيدان سي لي دو جوار كش سي فريمون Voilà, c'est les exceptions pour moi. D'accord. كي فراي والنار اتولي الفلطات ناغ الغلطات ناغ انك ني خدمن حيت اتسعو داك تي كثير ناغ لي دي سيني لو كان دنك ايكس الحو ينترفعتني ماشي كنا راتي لي بيان سي بيان سي داك كي نعم سمحي كي انا مبيك زعما هو داك شي الدنيا نعم سولو شي لي بون كوني داك واه بابا سوال باسكو سينسيرمون دينا ديجا داك ان سبا même pour faire un page d'entraînement, tu vas te trouver des problèmes.
يقصي النيفو تيرمينال الوغ كيكون اذا قلنا النيفو انتليكتوال ماشي كاين طريبة اشفاد باش كنا نوضع الاسمسة الدرجة اشفاد ضربين اوني انكور لوا الله الله يدعب دعوة في الاسفاد النيفو يقصيوش كسوس كيقين بغير بغير كان مولاش اوريليف هذا ضحكوا هكا غف البعض لي زانيكدوت اذا كي يضران سقو سميت تبدي تسوريرو ما تدمك تيض تصاد كان كيجي وحدك وحدك ناقد ما إلا هو البعض تيكال تضرايا خرا كاقيا انتم عايتنا خرا تديان تكاي صلصاين ما تيليض دقنار مرات فغم كان تورا رملك تربو يعني ظن نغمة تجي ممن ون إن أنكدوت في تضرعي وث شمس وما في هدفنا شمس نبلمنا أن الحروا زيرو ومن بعد نكون من الشارع شو اللي كيف تكمي من بعد نل مين ماركة الحروا زيرو بيتني ومجور بينا راح يدود ده بالونس يدخل في لي ما يروح على اللي بود اللي كيف أدرس يدود البالون يوم من بعد تخدم غاكا كينيا اشدو نا غاساغن ديليا عندك يميور راكا كينيا ام دوكاليك تو غالم تواشلت فغي غازرق ميلا اكا فران اي ونار تمليلي متقصير متورار مبوي كراون بيان سور لان طفل ماشي يون ماشي سين سميك شما ديجا يا بي كيلكان دو لا فامي سي تنجو دا دونك ميك شما كني دوي شهر دي دي طرفك مصيلا من فامي دوي نبي شكوز فدير سيلو جوار وكي سنا عدم زوار ومبا دميك شما عردينا ذيك لا كونيسانس دي جوار كي دي فرج جارت كويس من طرفك مو لي كونتاك خاسو لش يكون ذكي وترغع والا خاسو لش انا سي نورمال فان ما راك كامل بار اكزومبل يحفظ فان راح يمفتح فان نسيم حملاوي يقولي نسبة سيدي كدور الموض برايم زفور جواوي وكذا دي كلية نورمال تنعم تنمرتي تقلع مازال غايد وين ترى نعديت غريه وين نوسي ولا نظن ماسي أمليك شزول الزول ماسي ألو الزول فلاك ألو الزول ألو أقلع ذاكي الزول لك دنسل وزغارك تمثل ضيدنا خاطي الزول في الليكي تن يدنا مس دويشر الو سوا السوا در غوري اتنا مسي سوا در غوري سعيد توترا وليش مسي بغير ازرق داغني دا شو اراديني غفو غورن الى يضرون ماشي حاشا دي جي اس كان ماشي غير كليا دوين يعني الدال دي تمرن الجزائر تش على حسابي الدال كيني اي تورارن لك تشير فود غير كليا داين ايدي شد نغر ودال نغ تسرثيت ايتي سلحوين الو اقلي ذا ليد سلا الو نعم امسل نعم باش نسمع دراتوس تيجي من الطفل اللي طرد لما قال شمس الجد اللي جيت مون تيجي نعم ديجا ضرب اللي الناس في نعم اللي زعما خلاص في كثير البروبليم ميم دي سيبورت لا فيولونس دي ديكساد البروبليم دار بيتراج لي زيكيبمون البروبليم دي بايمون باسكو لي جورز وخلصنا راه plein de trucs qui glanent, ce qui fait que notre football n'est pas encore reconnu. Voilà. Maintenant, quand nous avons un simulateur, nous les joueurs, il a aussi des guides ardents, mais ce que je m'aime que j'ai mis en nous, ou tu fais ma fausse entelle, elle t'a dit ou non, et ou qu'on a adoré nos gournagi, nous aussi mal à voir, quand nous trouvons ma tourer, mais de refaire notre sram, à d'une jambe, ça ham. Oui, mais voilà, parce que
جاوبني الا اون طون كو ريسبونسابل لنا ليفيكتيف اللي ما عرف با اسمك راجل لي بروبليم قلنا دير النيفو نفس او نيفو دو لا ليغ تو سا دونك شو لي جوور الجوور مسكين اي لا طون كو سون غاني با هادي كان هادي قلنا نتي باش ناخذ ما كاين اون فوا فير غريف ما يزيدو الدنيا ما مي سون بو با فير سا با سي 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 سول مويان pour gagner notre argent donc voilà نعم ودغا كيني غريغ دقيوت كارتي ديونيين عند الدناب اذا كنت بغيت داويض ان بون باركور ناتخذ مضى مشوار يلهان دي تربعت نسعيده بغي غزرغ ذا شو الزمرده تي داويض اي تربعت كي دا مينوت تربعت كي نسعيده دابور متر كيس مون اكسبيريونس على ديجا مون اكسبيريونس اي ميز ديجا باسكو دي مومون كي كيفاش ديال الدوال لي لا فاز لي تحنا ان نيت بوين نيت بوين دونك لو ريكول كومبلي اوني كوم ميم با ريفي ان اف ا اسمي فينير افيك 38 بوين شوز كي ني با فاسي دونك جو بونس كو لو لوبجيكتيف سي با تا هكا كي دايني لهن ودغا دغا كتشيني ما كي كي يدنيض قميت روحاض في كذا سن كرا يماض ترنيض تمو سنينك اي تربع تاكي ولو كان اساز كا ديك تسيولن تير بويا النظام تحبصض وقبل اتفك تلغوغا ناغا تكمل هذا لما يفوك الكونتراينيك اه نو اه بوكو حبسا كونتاكت سي جوري دي كونتاكت il y a pas de problème en l'occasion qui se présente l'essentiel que ça va être quelque chose de bien pour moi puis voilà il est là au service l'interbouillage qui dit ça ou l'un c'est Moral Varanin voilà Moral Varanin non il y a pas eu de contact officiel mais il y a quelqu'un deux ou trois managers qui m'ont sollicité ils m'ont promis qui dit mais ça n'a pas abouti par la suite كي نسلام مكان هذاك تسول الناس يا رزدات انو غاليتي قلت لي ظن رماسي وزي غاما دي فاصوت استورا زول فلاك زول ماسي او دي سلارا انت يسلد ما شاء نكوني ودا سلارا نعديت غار يونس ولا نظن وقيد يونو نزور يكحملنا طاسة طاسة ربعت لا جيسكا يدير الزول يدير الحاج العسلامك السلام عليكم تيليم صافا الحمد لله الحمد لله سقيتني دنا غمس لعمر دويشر دين بقي الحرمه وكتشني ديون غير ويديك حملنا طاس ربعت نجي اسكا انت نسواد غوريك ما تبغي بس فكتو تري وين انت زاتك با سيني دابور الزوت الناس الزوت الزول عمر الزول مشمول صافا صحيح تيما صافا ميرسي يعني بور كومونسي دابور زعما نعم نعم يدير يدير ودنسلرا الو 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 Vous avez vu le premier match? نعم لقشيشي اللي تولى غير عرسي اها ومعنا مالوريزمون لي زونفون دي كلوب ديال اسكا صح الو نعم ذا شو الدنيا ضايي يدير ذا شو تنيو غنوراو لا جي اسكا اي سون ايفنسي معناتها يعني بدلن الفيستا سميو نيون هكا نعم نعم العماره اي وفي مره شو دينا نكرو لا جي اسكا ينا يثرى ولا جيسكا ثنا بدان تروحون يون يون سمع بدلنا الفيستا بدلنا الفيستا نغ استخر انت
استخرنتن واقيلي غادي هكا اذا نسيت تسمى توا استخرن خاصو بغي نراد روحن ناس يعطيكم الصحة هكا توخر فوالا كمل نغي قرحيت الحال لن تربويا عكا قيني ظن جو اس ام بي الموب يركلي يفادي مانيس تبغي تسقسيد ملاك لاد الاختيار انتيك اختارنا دي روح غردين نغا جان سوي سير كي ماشي انتيك اختار بلا ما ينين هنعم صلاك بلا ماشي انتيك اختار لي لنبوش قيا اكا سور فانا هات اتن داقي عغدي في كتيريرت ماذا به؟ أنا والدة شديني، نعم العمارة؟ بون سيني عفان ميرت يشبه ربي لابوشي يسمي لابوشي ان بتي بو ان بتي بو بوشون انفون. يلاك. باسكو يشبه ربي أنا كي كبار ديني. نعم. ماشي كان سيون تبيع لا. حتى خاطر جو نسوي كول برومي جو نسوي كول ديرني. نعم دونك شبي ضربي يعني بوليتيك كي سي تنصلي تمام دونك شوز كي جو نبو با شونجي شوز كي جو نبو با شونجي كينيا دونك تريكانيزم راس دينيا باسكو لو ديستان ني با بار مي مان كينيا اي فوالا ميم سي ديسيد كيك شوز ضرب لي راه با ديرير موا تينيز لي دينو جو لاغارد بور موا افيك تو مي ريسبي بابا فوالا لبستي في تنسي هكا جيت نعم عزيز هاد التقصيد فاشو نعم متى صاوب الغوري هاد التقصيد راه مزوالو مد هاد لي ماكلا بيس ديبلي جونتون ما لا فريت لا ديسيبلين دي شوتور لا ديسيبلين ايغار تو سيغري لي جوان جياسكا ما تروح ملا في الكيك ماتش Une fois, ils n'acceptent pas même les titulaires. Maintenant, on a l'entraîneur, il jette le maillot, on bat. Ils vont partir au conseil de discipline, on bat le Sinsimhan, on bat le Doran avec Chimel. Pour quelle raison, Zaroshi est guère ? Normalement, ça ne se fait pas. Normalement, c'est la GSK, c'est un symbole de la Kabylie. Ça ne se fait pas très mal. Après, un exemple, un joueur de l'Akhtar. Il a jeté le maillot, il a jeté le maillot de la GSK. En allant, il n'a pas accepté d'entrer remplaçant, d'être remplaçant plutôt. Et puis là, ça c'est un conseil de discipline, on bat, ça donne une amende, on bat du jour au lendemain, c'est d'abord, c'est ma titulaire. Ça ne se fait pas très bien, pour moi, ça ne se fait pas. Allô ? N'aim, Aklarda. Allô ? Aklarda. Est-ce que je peux intervenir ? N'aim, Oui. Eh bon, hein, j'ai bien entendu le cas de la cité de l'Akhbar apparemment. كيف شنو ميت متفق لي امريكان لا تنديت نادي الجزائر عطيك الجزائر بون بوتيت على نوزه دي سوال شي ناي تو سكاي كل لي جو كومبلون ا تو بري لو راتاشمون باسكو اني لوان تو سا
avec la nostalgie, tout ça, avec lui, donc... Mais je dis, c'est pas le cas, mais c'est peut-être que l'on a dit qu'il se la tête, c'est vrai, là, j'ai jusqu'à pour arriver à le point où je vais nous dire, donc... vraiment, c'est touchant. Voilà, c'est touchant, pas toi. Qu'est-ce que, par exemple, le club de la JSK, des années 70, des années 80, 90, par exemple, toute sa carrière. Un joueur qui n'accepte pas d'être titulaire, un remplaçant, qui est un entraîneur, ça ne se fait pas. Voilà, déjà, donc on n'est pas déjà même pas arrivé. C'est le premier examen pour démarrer le professionnalisme, parce qu'il n'y a pas de joueur qui signe une licence titulaire. Et puis, là, il n'y a pas un joueur, il est remplaçant. C'est la loi du foot, c'est la concurrence. Est-ce que je peux m'intervenir dans ce sens, s'il vous plaît? Alamara, est-ce que vous m'entendez? Monsieur Duchel, est-ce que vous m'entendez? Oui, il se lègue. D'accord. La JSK. Oui. La JSK. قربت شوي طارو ميكرو إنك يا يدير. نعم. قربت طارو ميكرو قيم كانك نتبعي دير خطر يتوحو صوتي. يمكن إن شاء الله اللابتوب كي جي دونك جو سي با. اللابتوب قربت كانك قيم كانك قيت لي التورة وتنبوي ولا. أنا هو الكلب اللي قال المايور على حساب الستاندينغ ودي في غير صوتك دغن الله اكبر الله ما ولاد سلاره ولاد نسلاره سيجي استعمالي فوق جولاس هكا خاطر ديني ضوال دي فاي قرز ومن بعد الباقيه دي روح وزرقه ان كي نعاود نسلم كنعام كيفاش نغمر بها؟ هكا باش النظام يتوغل دان كارو من بعد؟ ناس الكلوب يقول انتو يعني افتدى اذن البروفيسيونيل انوا الكلوب باقي؟ اسما اليسما الجزائر نعم اسما الجزائر كسان يعني تونا اذن من البروفيسيونيل اها مي واركا زاكي يوزاد على الجزائر نعم يوغيز شابس أنواع يوغين يوغين حناشي حناشي سمو حشريف أكا هذا معدوك السينما أها أنعم مس العمارة دويشرا ولي ما يسعى ولا دير نوغا فاياقي سينا كنا سكاريو توتراسي نيو جيرزي ينايك ذاك النيزي كني تربعت نجيس كاتلا غير تربو يعطي مزورة تورا تانتو فادي مانيس تنقارو تربعت اليس ماد نتث إكس عن البروفيسيوناليزم كاقيا وينايك يساد غير تربعت نجيس كا يوغيث حناشي ويقيك تفن اليس ما ينايك ذا شو تنقيطة دفكتنا ذا شو رايك غفين يعني نايك C'est ça. Bon, qui me fait, je ne mets pas les chiens en cause. Je ne le remets pas en cause. Mm-hmm. Il est la cible parce qu'il est le président de la GSK. Donc, c'est tout à fait normal que les gens visent les chiens. C'est automatique. Et tu se mets une ivrogne, Parce que la GSK, il n'a pas de fumée ni ce qu'il y a. C'est tout à fait normal. Mais il y a le problème de moyens. Les chiens viennent de qui parce qu'il y a une question. Financière qui est sur le sujet de l'actualité parce que la GSK avant pas les problèmes. Hein. Bon, c'est tout à fait normal parce que le sujet c'est l'argent. C'est l'argent. C'est tout à fait normal.
اللي مال اليوم غادي اللي كريتيكي باسكو ينساي المانتيان سافار دي بون سي كو سا الوغ لي راجي فاصون طالا دونك سي اوتوماتيك تدور في لوس مي اون ا بونسيو ميسيو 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 وي ميسيو دويتا اسكو فوز فور حنا وي Je suis pour la GSK, je ne suis ni pour la GSK ni pour autre. Mais la GSK, elle est payée. Voilà, parce que la GSK est faite pour tout le monde. Alors, je ne suis ni pour la GSK ni pour un autre. Que la GSK, pour la GSK, et que la GSK devienne ce qu'elle était. C'est tout. C'est oui. Monsieur Duichard, tout à l'heure, j'ai fait un petit. Oui, oui. هكا كان الصوصيس الصوصيس كان كان نسحسف هذيك ولا ديفارتيك ولا لا تاكيد فاتحه سي نيو جيرسي تناد بغي غير الزرا سميت لو مسيو تمحي كان مسيو كي كيفيون دو بارلي هنا سي فو فولي لي ترونسميت مون نيميرو تيليفون كي ماطل اي بي اون فا بارلي يا با بروبليم يا با بروبليم بلا اوفورن ولا شغلي فدا سمسك هكا كاينين انو غال فتيحه سي نيو جيرسي ثنايا قد بغي غزرا غندا تقرا جي اس كالا وناكي وما الا سيدت حنا شي غي تيسغلين دا شو تخميم هذيك الثانيه كاينين شباب ربي تحدث قوه ولا تقليميه ديال بلان دو بارامتر بلان بلان دو فاكتور دي شنو يقلن دي نتاكي دي التلفزيون الله جي اس كاي ديفني شي سكيلي كي فورا سي بارابور ا فامال دو شوز Il y a une politique qui s'est imposée. Non, parce que la politique n'a pas été choisie. Elle a été poussée. Poussée, hein? Vraiment. Les événements de la Kabylie. Les événements de la Kabylie. C'est ce qui a emmené à NSA, la GSK, à NSA. Il y a c'est pas des choses quoi on a dans laquelle il fait mal. Mais là, voilà, les conséquences sont là. Voilà, c'est ma réponse. نعم ثان ميرتي ادنو غالي تيكلت النظام غير ماسي سرما يفقد صوتي كتورا الزولي تيكلت النظام مسوفي السك لا دنسلك نلاق الحمد لله الحمد لله خاطرك تيني سي صبحا كيني تراجو التدويل تاكي هاتاني هي الصواب الصواد الغوري كتن ماس دويش عيدك Les enfants du club, ils gagnent. Pourquoi parce que là, par exemple, le Mftah en 96, il était un pilier de l'équipe. En 96, il y a Rafa Lusma. Il y a d'autres joueurs. Il y a le coulé, non. Il y a mon cas et tout ça. Donc, voilà, je ne suis pas le dernier, ni le premier. Donc, voilà, le football, c'est ainsi. Moi, je pense que la GSK a besoin de ses enfants. C'est ce qui est regrettable, c'est tout. Anna. Oui. Va connaître ça, une autre question. Non, mais Aziz. Des anciens joueurs, là, j'y ai quand du jour au lendemain, que je suis en train de faire, les anciens joueurs, Amaribou, Amaribou, اش كان كون كوا واخا من موبيليزاسيون واخا من لاكاب دي ريت مول القبائل واخا من بيتيسيون باش نستخدم حنا ناشي يا غير تفكر انت قال ودفناش فوالا تخدم حنا ناشي نورمالمون كي قال حنا ناشي الى دوني بوكو تو زوج جي اس كا مي هنا دفنا راه شحال هكا بيان سور بيان سور شو سوري جو فيان دو ديرا مي سمو شنو جي كيني جو رامي با اون كوس ناشي ديجا او ديفون ديجا ميرسي نعم
اي خاطر حناشي بار اكزومبل لكن يدي حناشي انا يافي بو موس يغضب باسكو حناشي يسمى جياس اسكاب او جامي
اللي عفا بلي ناخذ بروبليم باربيتر باغ اكزومبل. نعم. باربيتر كي سميتو كي سون اشتي باغ اكزومبل افون لو ماتش. وين هذا؟ تمسلت نتسرتي تاكينيا. تاكيت تمسرت نتسرتي بوليتيك اي غير خاطر جي اس كتربات القبايل. بيان سور بيان سور سي نورمال. نعم. لا جي اس كا ايتي توجور ليكيب اباك. هكا. ايه اقلق سريز زمادة دمسلايض ولاش سفرة ذاكي ولاش وين تسوقات؟ اه كيما نعم شكي راك وضع كيجي؟ نعم نعم بغا دويكيم يدوغو راني ديتيلين يا لسيكلت دايمي يبغي غي مي ساكي تشيلين فيكي الحرمه ذا كينيا اقعد تفهم كيم سلام كي تدوت خاطر تهكي مي من وني وكنا تورارم اتيليم تقرزم سينا كين ارثقرا اتخمم في مليليت تقرز ارثقرا تخسر ثربع تنجيزكا ذا شو قدران هي تخسر يا ضالين كوتيتيك يا الكوتي تكتيك صاري تيلي بيان بريباري مي سو لي فيكتوار ما صار سور ان تي دي باي سي فوتاب دو ماتش سون اسمي سو زعما لا شاني دو لا لي تنغال لا باراتيون ني بوتيتال دي تيلي او بلا اكستيريور ما دي فو با يو كوني باي لي غون كلوب خسران مثلا بارسلون لي لاميريك دي موند دو ماتش لا بيريتي نعم فوالا تيذت وامشي ستوالي هذا كيجي ايماني كي خصي عرزت وقبل هاد سكاعه صواد ياسين دا شو السلام السلام هذا تغلط داس الغماية تغلط داس الواي تكمل هذا تكمل هذا لاكاريا غينيك دي برا اوي هذا والله هذا الغماية دينا دي ماريكا ذي لهنا مرحبا يسك اقلاق نسعم كان دا جيني ذي الكرون كولومبوس مرحبا يسك العسلام عينيك ياسين مثلا صوت الغور اي الو فاز بوزيون دانيير كيستيون مع مرا نعم فاكاز هذا شو تخمم فوي كيف اذا رانا كان لي ماتش كي عند جياسكا نوالا بلي جياسكا تبدل لي كولور ني نسجن الفيرا جون نوالا لا فاين سما كولور سي با لي شوت سينا بلو نوار فاكاز هذا شو تخمم في تمثال تاكينا اكستيان دي تاي بولوين هذا شو ناس امبورتون نو سي فري في لان دي تاي ممكن اذا كيما فاهم في لافوار سيريو تي باش شانجي دو كولور كاين باغ اكزومبل جي اس كارل فوك في لافون بلون فير لي با سميتها اون فير وين في ال على ابون هي تكرر توجور افيك لا كولور اللي فات بيان سون ايفير دونك ما طلعت لها في ليكستيريور وانا فا انا فاس دابا كونت باسكو ليكيب اي روح لنا تلعب على الاكتيريور يبدل الماتوني زوصح هذيك زوصح الاكتيريور على الاكتيريور كي دوا شونجي دو كولور مي ا دوميسيل سان باس با كيني بور ما سان باس با justement domicile les matchs que qui a donné j'ai un scam mais c'est le jaune et vert la veille si j'ai au zoom alors que des yeux zoom ça droite là c'est du couleur il se ça très cher donc Hamid c'est qui c'est qui est là c'est du couleur ne sont pas c'est pas ce qu'on de quatre chars voilà qui vraiment parce que voilà le qui sont pas qui Pardon, pardon, pardon. Il n'est que le firaq, الخلاف يلان الفرق ديال وحريش مزوارود وحريش ويسين لا بروميير اي لا دوزيام ديفيزيون لا لا بروميير لا دوزيام ديفيزيون دونك يا كان ميم اون ديفيرونس دو نيفو بارابور ا كوتي تكنيك اي توسا اي دي سينس يا اوسي اون Il y a des stades comme même en D2, normalement, sur une électrique pour recevoir une partie de football.
aussi les magouilles des policiers ont des deux points qui sont catastrophiques par rapport à la première division, parce que la première division a quand même beaucoup plus de vu par rapport à le rachis est bien. C'est la première division qui est une différence, c'est tout. Et la violence sur le terrain, la violence. Maintenant, la violence sur le terrain, la violence. La violence, la violence, justement, justement. Un terrain qui n'est sécurisé, par exemple. Un terrain qui n'est pas homologué. Je viens de passer notre, la saison, c'est pas un terrain de football. Parce que cette catégorie-là, nous dit, non, mais. C'est l'équipe senior, on ne doit pas recevoir des gars, et puis pourtant elle a été homologuée normal, ils ont donné le faveur parce que l'équipe est obligée de recevoir, alors qu'il y a à mon avis c'était pas faisable. Par exemple, la violence est sur le terrain. C'est dû à quoi exactement? Est-ce que c'est le problème? C'est des joueurs, c'est le staff technique, là, c'est des supporters. Après, par exemple, il y a un exemple, l'Amara, l'année dernière, mais Saïda, l'Isma. Parce que, par exemple, il y a un week-end, il y a un match important et tout ça, il y a une famille, tout ça, qui est défoulé, aux entreprises, les enfants, bien sûr, tout ça, et qu'on peut voir, moi, c'est ça, le plus normalement du monde. Et puis, je dis, on n'est pas arrivé sur le terrain, il y a une continue de choses pour me distraire, le voir, le match, bien, et tout ça, et tout bien. Alors que, c'est pas un terrain, avec les problèmes et tout ça, c'est sûr, il coupe les nez, vous automatiquement, les régions qui n'est pas. Ce qui fait que le bonhomme est plus particulier par violent. Ok, t'en mets. Est-ce qu'à Rassawad, Yidir Allô, oui. Est-ce qu'à Rassawad, Al-Ghurik, n'am Lé, t'sala Touran, s'lèg, n'salam, qu'en a dit, qu'imaka Bon, bach, ad doga l'ak, qu'est-ce que tu as dit, monsieur Dwichel N'am كيني اسكلي نجم يفوزي لكيستيون عشان يفوزي لكيستيون فحنا شئت ولا ضد كان غير ذا قلنا غادي يقزم الصوت ويسنى شو غا سبحان الله ايه شو قوة نحنا شئنا ندي تلفزيون بلي ايه مشكلة السبب الجورناليست ادي عبدالله بجيستا ايه مش عاقي لانتون رابل حنا شئ ده شو خد من اللي ديريجون le dirigeant de la GSK, il a dit que le dirigeant de la GSK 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 a dit que le dirigeant نعم. ألو. هكا كي. أقل غدا. ألو. نعم. وي. سميت بار موفا ماشي بغا تجيني المسويقي بغاك نهضر سميت بارابور لونتوراج. إيه. بيان سير. لونتوراج يدور بينا في الساكن من لوجيسكا. لونتوراج يكسبورين حنا شي. سمح. وا متمور. نعم. Je suis là. Le fait de mettre un dinar, donc ils ont été acceptés, voilà. On va dire, oh, est-ce que tu fais des menaces de la terre? C'est vrai. Oh, est-ce que tu fais des menaces de la terre? C'est pas de ma faute, c'est de ta faute chinoise. Oui, c'est de ma faute chinoise. Ça reste l'ordre de la faute à qui?
سميت لم دي زوب مي بارابو او شوا زعما دي مي غولش جوور ديال لاكاب ديال نافيكلو تمشي كيو ديال لاكاب ديال ليون مي فون الجيري بونتيا باسكو يا با دو فورماسيون يا با ان اف دو كوا كي فوا فورمي لي جوور سي ان بروبليم ناسيونال فوالا Juste pour une dernière intervention. Oui. Le lieu de l'Hajj, je suis. Le lieu de l'Hajj. ميغاك باللي حنا شي يوت الحاجة ويكلها بوس ايه اون فو با نحسب انا القبايلي ونفهم ذا شوك بغاد يخدم حنا شي القبايل ميغاك يعني الحاجة ويكلها بي حنا شي ايه سي انا قبايلي غير يلعب عندي غاشي حاشا قبايلي يلعب عندي جي اسكا لا ماشي ماشي انا ماشي على قبايلي تاكي يوتو تراني ظن بغيتي دفكا غتنسمك تا ضيد قيس ماشي دا قبايلي نعم ماشي دا قبايلي شحال اسنا كاين ميمو هكا ينيك دا طاسه طاسي ميورر يقلاندي تربعت نجي اسكا ماشي د القبايل تاكي الحاجه الهندي حنا شي تسمى ماشي على راوي دورا ري دي تاوي لا اسمع كنا نغال سيتان كلوب دو ريجوناليزم معنا اسميس جي اس كا جوني سبورتيف دو كابيلي اما دليفري انا كنا الجيري أما دليفري زيكني مايلين تربويا كل يوم كي يا ود قرار ريجوناليزم اي دير شكون كد مسلاد وغال غال مد ماريكان داكي دي ماريكان مكل تمدين تمارا ثورار تمدين النظام اتوالي ذا مكيم تميخ ذا من ماشي دل قبيل دو عراب دي ماريكان ينكوي دارسا ماشا امارات ثورار كولومبوس دي ميشيغان اوهايو ستيت دي ميشيغان اي يكروه ثويري كروه بار هاته ايه دوزان سبورتيف الا صوض انتي كوالا المواس فهمت ما قرار عند تروحو الا وهو راكي اشو غنوثني ما رايلين دي ميشيغان اميور ميشيغان يوكس ان ميشيغان ودي جلاندي اوهايو تاونتني دكسي اوهايو تروحونا لا فلوريدا داوين اميورارون بعدا كيني عاتن يورار داكي لا وتهضرنا على الجورناليزم نكوني دي فورتنا نعم خطر زي يا في دي جوار ديال جيسكي اها زيك نين كوني نزرع داك النيا ويديك زدغن ديال الجزائر أي نعم ومن بعد سكش من دي فرانيا كولي بالي ماشي ديون ماشي سيني دي كمان ايه لا فيو دوا كذا كنتونا دي سورديني ايه امك ماشي دي الجزائري اديك ايه. شمر تربعت القبيل وزرع ما صحف الناس انت قبيلي تخرجتهم نعم مازل سي سي نو نو نكوني لا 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 نك بغي غزرغ اسمي زيكني نزرع داك ويديك الزغان ديال الجي سنتر لو اسما ويسحبوا لوغين لمسي انا المولوديه حضره ساعه يمزداغ الحماني على الكارتي ني كيغي ندي الناس حب لا بوينت كيف كل ثمنه 9:45 دراوي سيك تورار نقول الكارتي ني يقتو غال انترفات اخو من انترفات بعد تيمغورن اما رايو غال نكاقي مشهوري تير كلي عاد بدل انترفات اميك ترفات نجي اسكازي كنين سني تنير كلي من بعد تو غال سكشام داكاقي اميورار فرا اثمنا طلق فايل من بعد ثورا سعداتي لي ساكين وغال ندو لسيت مورال فراني اتسن دي ميورار انترفات نجي اسكا ثاتن صواد الغور كامس لامارد ويشر مسيك صورة
يمكن لو سميت في مالهم دفهم أول بارسكي صايتي نبدأ دوال غف لي جواري قديمة لي قديمة لي جواري برانيا هكا جي ماشي القضايا اللي كتورارن دي تربعت انجيسكا هاتان ووالدة شو تسموغ ليك كتيني ميلا تربعت قلمزين القضايل ألقي من دقس حاشا القضايل هذي يرارن دقس يوكن أدورارن غف النيف غف السنجاق النيمة زيغن ناغ ألا أتان ثلين يم كل يوان وينيك زمران دياوي أجديد مرح فايس خاص ماشي ذا قضايلي الفوتبول est devenu professionnel à l'échelle mondiale. Kini travaille avec une technique professionnelle. Now Dora avec une boule. L'OGS qui a fait des joueurs à l'étranger. Adam Bijet des joueurs. Ça, il montre si l'OGS qui a gagné, Hakim Dalila, l'OGS qui a Jamel Menadou et tout ça. On dit que c'est le football, c'est tout à fait normal. Nous connaissons l'OGS qui a fait de Sivara. D'accord. On dit que c'est le football, c'est une machine qui fait les choses. Qui ne peut pas changer ça. Vous connaissez le game de la prospection, où il y a un entraîneur qui nous fait voir un bien à ce cas-là. Il y a un bien à voir un bien. Vous connaissez la mentalité qui est la game. On est en train de brûler les états. On peut voir un niveau mieux. Voilà, erreur, il se met à la réunion. La sélection, tout pour être. Il ne va pas chercher un carré immigré si on dirait qu'ils sont dans un centre de formation direct en Europe. فوالا تنمرت ياسي ناس صواد الغوري ماشي تصيد مازال نغدي وكنا نفوت ادويل ايه فكنا دينا فاش كني قلت لدي هضر كيما صنع يدير ند كومكوش ولا الى قرا القبيل كان الى فنو كيكون دابري شوف ما كاين شويه نعم ايك فاك دينا جو بونس با كو سوا ان بروبليم شوال شوال كاين من ولا باغ اكزومبل البارس Je suis allé à la majeure partie de l'effectif, c'est des Catalans qui ont été mortis avec lui. Donc, Zaran, je suis allé à la majeure partie du club, ils ont la tête haute, ils se sont donnés à fond, sous forme physique. Et là, dans un autre club de l'Espagne, si on est basque, il avait un indice, l'Athletic Bilbao, si on est basque. L'Athletic Bilbao. وامي اسمه انا ما كاين سدا غير برشلونه شو خدم ما داونا جوري طرونجي الكاتالون عند الصفنس والله جنسن يا سير يمكن تقرا يجي فوق يقول لي باون كور اريفي البوينجي ده شو قلقل كسر باس ديال كتل مونسي ماجيسكا صايتي توجور ان كوز بارابور ايفينمون غنا كنت صايي كلي دونك إذا قد كان كنا كنيا جرب الفوتبول يبولي سيبروفيسيونيل كيلكان كي يسميسها الجوانا البلير إني يدوي يسميس لي رزيو تانسون بالا يسميس يابلن دو تريك كي يشانجي مي تكي كيسيون دو جوار هكا خاطر نوثني تخميمان تصند القبيل لنا نكوني نسعيو لا مونتاليتي ما هواياك وحدنا مي تخسر جي اس كا كيني نسي نورمال تخسر خاطر ماشي دا قبيلي ويسدد يلعب في دري من شو بغبل نتايتيك شمن ما نربح نقص فوالا هكا كي تخميمان فوالا كي باسي لو تريك باسكو سي سي فريمون با بور بور هكا هكا سونيا دقيقه كان يدير نعم سي بو بليس سقسيت كان الناس ما يولا الماتش نسقلينا نجيسكا زيرا نتولى الماتش نعطي ملي لي تي ديال نسقلينا نغلا ولا كي واحد 20 دو مينوت 20 دو مينوت ولا من بعد جاف فيار مرني ولا واحد 20 مينوت ولا ان دو مينوت ولا دوزيام سميت تروازيام كاطريان بيت لا الله اين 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 نديرك ولا رايك؟ اه بون سيرتينمون باسكو شتي ديتات نعم والله غير جي في دي جوار كي مارشي كي مارشي نورمالمون هكا يدير كاطريان بيت اي يدير كتشيني تخمض تخدمت تجلي تفجي اسكا؟ وكل يمكن من الحق يعني أمي؟ أنا غير موبايل أختي بابا ولا باش نروح لعبة زيك ننسى عني ديال ستاد جي اس نعم زكا إيه
جي اس 4 كيشم الاسطار نعم تخدم من زيك تولد زين نعم واش راه جي اس 4 مزال اتمنى اك لين تطس تزلاتين ندي فغن مشايلتي كلتي ما دفع يوت اسنيني تلهات قرز السنية جي اس كان تخسر اتن يكشمد مزيان السنية غزول العسلامة سولاد نتا ازول ازول صنية ازول لها ماد وشار ايدي رزف الاول مرة ازول فلاك دي تزوى اولاد مزيان دانا زور فغزر عطيز لتني تخدمات كتينية في جي اس كان ما قلت خدمتي مي قلت ويشر دي ترفعت نجي اسكا ناري مي قلت اخر سيتي عن 2006 ايه يلا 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 ايه يلا ان شاء الله الدوغة لأسو سنة ان شاء الله جي اسكا تحلو الدوغة لأسو سنة ان شاء الله ان شاء الله دمي العام دمي الدويد ان شاء الله اتن قال انا غيه ماس العمارة دويشر اصاب هذا الغوري جستو مو ازول ماس العمارة دويشر ازو فليه Zeflech, elle va te poser une question, je ne sais pas ce qu'elle pose déjà, parce que sur la connexion avec les Doral. Alors, déjà, en tant que joueur algérien, il est avec le rang vocal. Est-ce que vous êtes pour ou contre Je vais vous dire que je suis pour ou contre Local, local. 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 أمشي تواليد وطنك جوار أجيليا أمشي تواليد تلفا تغنوث أسكو زيت بورنا كونتر نونترين راقي لنا كثيرا إي سكي كونسر الجوار تساوين سي أسكو تواليد على بلي اليا دي جوار ذاقي لعفن ذاقي مورث ميريت لور ميريت لابلاس دي ليك ناسيونال ميوك ويدي قلاندي برا نعم ماشي لك الويقا دي لاندي برا ميوك سيرتا لانو قاد أشاكين يا سميس de commencer derrière Chouya, puisque on a participé c'est le mondial égale. C'est la Chouya, on a les éliminatoires, tout ça, mais le feuilleton n'est pas obligé. Il y a quand même l'équipe nationale qui a rendu espoir pour le peuple algérien. Il n'y a personne qui peut nier, parce que le fait de se qualifier avec 9 appareils depuis 1986, on n'a pas été au mondial, donc c'est quand même c'était un exploit. Et d'un seul coup, c'est la dernière Kanyagian, ça n'a pas donné à 9 quelque chose de bien. Voilà, l'élimination directe des premiers tours. Ça prouve le comique, on n'est pas à 9 encore à gagner. Entre le local et celui de l'étranger, il y a la différence.
La différence avec elle, c'est mal. C'est des équipes qui n'ont pas vu du joueur local, mais qui est périodique. Voilà. نعطيك صحة ثاني مرة تجمع صح ثاني مرة نكذا ونيني نعطيك صحة نكذا ونيني غير كلية ثاني مرة نوان ميت كم سيسا والن ون توتري ون ون السيني غي ماس لا مرض ويشار ثاني مرة ميد اللي الدين في جيل حرمان دك سدرار نوميديا هذا نصوى درغورك اكا جي عاد في كذا والتقار ثاني مرة ثم قرى تشاون ديني نعطيكم صحة لكل حال صحيتي un grand plaisir de partager un petit moment avec les gens qui sont au collège. Merci encore une fois, merci à tous et vive la GSK. ثاني مرتي هيم سزليت اجي حلوان نحسن احرس يدم جي اس كان رانك فو تيم ليلي تنا اي واتسكي ادن مليلي دوان دكوسان يدي تدون دي لهنا دكوس كاسي سري دكوس دلال ميديا ثاني مرتي مسلع مراد ويشر ثاني مرتي مسليدن تمسليدين اذا ديسلان سي يلتما نومضال لوانكي ارتو فاتا سكني بنفذ وصل الارواح اذيك منك قيمة اسمي مني بدنا في الصاح ذي ساغك قريليان ذي الجرى ما عذوي فضاح في الزمضى سلط صلسلان ادي زار ديدي قراح سن الوين يديك أجيسك غسد وزكام يهوايا غمن زخيسام يهوايا غمن زخيسام شدنا كغرام وريح واج جرجرة ويسين دنساويك ميدي عسان أينك نثبني ظل سنين ورثيت هدو ييوان ويبغوني نوذا يسين أنواوي يغلص الإنام إذ ما جيتك أجيسك غسد وزكام يهوايا غمن زخيسام يهوايا غمن زخيسام ثراهان هاتت فجي جسد النور ميثران تشبح يسان أمزرو يا ذا يحكم الجيلي ودي تسازان ذاك الرجور في النور ذا زمولي مازيغان إذ ما جيسك إذ ما جيسك عسد وزكام أجيسك عسد وزكام يهوايا غمن زخيسام يهوايا غمن زخيسام راديو نيميديا ورنت عني ذي الموحال غرى وثويس قرن ثيلات في ثوي حزبن يكتال وقبل دزي فلاس يغرق الفافورة شوال ذي قسمي زفن الرياس إذ ما جيتك
لازم اجي اسكا وسد وزكا اجي اسكا وسد وزكا يهوايا غمن زخيس يهوايا غمن زخيس يهوايا غمن زخيس يهوايا غمن زخيس يهوايا غمن زخيس